میں عشق ہاں ازل کنوں، ازل دی ابتدا ہمی۔ اے قدردان ڄاݨدن میں کون ہاں تے کیا ہمی۔ واہ۔ میں درد دل دی تار ہاں، میں حسن دا وقار ہاں، میں اہل دل دے نال ہاں، میں آر ہاں، میں پار ہاں، قضا دے نال کھیݙدا، قضا دا شہسوار ہاں، میں آپ اپݨی مرضیاں دا آپ مختیار ہاں۔ واہ، واہ۔ کݙہیں میں تار تے اتے چڑھ کے جھوٹدا ہمی، اے قدردان ڄاݨدن میں کون ہاں تے کیا ہمی۔ میں عشق ہاں ازل کنوں، ازل دی ابتدا ہمی۔ میں انبیاء دے نال نال، اولیاء دے نال نال، ہر غریب تے امیر شاہ گدا دے نال نال، میں اختتام ڄاݨدا، میں ابتدا دے نال نال، خدا دی قسم ہے میکوں، میں ہاں خدا دے نال نال۔ کݙہیں مصطفیٰ ہمی، کݙہیں مرتضیٰ ہمی، اے قدردان ڄاݨدن میں کون ہاں تے کیا ہمی۔ میں عشق ہاں ازل کنوں، ازل دی ابتدا ہمی۔ بحر و بر تے تھل جبل سمندریں دی ٹیک ہاں، میں رند دا سکون ہاں، قلندریں دی ٹیک ہاں، میں مسجدیں دی ٹیک ہاں، میں مندریں دی ٹیک ہاں، ہر ولی قطب تے غوث رہبریں دی ٹیک ہاں۔ کݙہیں میں سانگ دے اتے پڑھدا لا الہ ہمی، اے قدردان ڄاݨدن میں کون ہاں تے کیا ہمی۔ میں عشق ہاں ازل کنوں، ازل دی ابتدا ہمی۔ میݙے سفر دی سدھ نہیں کہیں دے خیال خواب وچ، میں ہر چمک دمک دے وچ، میں چندر آفتاب وچ۔ واہ۔ میں ضعیف کر ݙیݨا مگر میں رہݨا خود شباب وچ، عقل دی کوئی دخل نہیں میݙے کہیں حساب وچ۔ میں حسن دی بقا ہمی، میں لطف کبریا ہمی، اے قدردان ڄاݨدن میں کون ہاں تے کیا ہمی۔ میں عشق ہاں ازل کنوں، ازل دی ابتدا ہمی۔ واہ۔ میں عبرتی محل ݙٹھن، میں عشرتی محل ݙٹھن، میں زلف دے ولیں دے وچ، میں ولولیں دے ول ݙٹھن، میں ناقص العقل ݙٹھن، نقل ݙٹھن، اصل ݙٹھن، جتھاں ݙٹھن میں آپݨے ہی فیصلے اٹل ݙٹھن۔ واہ۔ میں آپ مدعی ہمی، میں آپ مدعا ہمی، اے قدردان ڄاݨدن میں کون ہاں تے کیا ہمی۔ میں عشق ہاں ازل کنوں، ازل دی ابتدا ہمی۔